عاشقیں دا ہنجوں کوں ݙیکھ فریاد دا کلمہ لاوݨ ہا۔ آکھن کریماں جھلیا ہاسے، کلہے نہ ونڄو، ضرور کوئی کمی پیشی تھئی اے۔ اکھ ݙوہیں پاسوں وسدی آئی اے۔ فرمینے یارو، نہ کمی تھئی اے، نہ پیشی تھئی اے، پر نانے محمد دے روضے کنوں لݙݨ آلی موسم آ ڳئی۔ سئیں دا نانے دی جدائی دا ݙساوݨ ہا، عاشقیں دے ہنجوں دا آوݨ ہا۔ فرمینے مارکا نہیں رہ ڳیا وقت نیر وہاوݨ دا، آ ڳئے موقع ہݨ صبر نال توڑ پڄاوݨ دا۔ فرمینے ساریں کوں صبر دی تلقین کریندن، جݙاں گھر وچ ویندن، پاک بیبیاں ݙٹھن ہنجوں۔ بی بی زینب آہدی اے، میݙا ویرا خیر تاں ہے؟ فرمینے میݙی بھیݨ، اڄ مدینے کنوں لݙاوݨ دی رات ہے، نانے محمد کنوں مکلاوݨ دی رات ہے۔ آ ڄلوں کٹھے نانے کنوں مکلئی آووں، اڄ الوداع فرمائی آووں۔ مسلمانو، جݙاں حضرت حسین کریم مدینے پہنچن، حضور دے روضے مبارک تے پہنچن۔ مسلمانو، اللہ جنہیں کوں حج نصیب کیتے، انہیں کنوں پچھو، جݙاں حاجی حج مکیندے، جݙاں مدنی دے روضے دی حاضری ݙیندے، جݙاں کھڑا ہوندا مکلیندے، ݙٹھا کرو، نیر ای وہیندا کھڑا ہوندے، عرض ای مدنی کوں کریندا کھڑا ہوندے۔ آہدے یا رسول اللہ، ہک واری کرم فرماویں، مرݨ کنوں پہلے ہک واری ول میکوں سݙواویں۔ پر مسلمانو، جیندی مدینے وچ آخری رات ہووے، اڳوں نانے محمد دی ذات ہووے، او کیجھا مشکل وقت ہوسے، کتنی گھڑی سخت ہوسے۔ حضرت حسین کریم کہیں ویلے نانے محمد سئیں دے روضے مبارک دی چوکھٹ کوں چمیندے ہن، کہیں ویلے منبر کوں بھاکل پیندے ہن، کہیں ویلے ڄالی کنوں نیر وہیندے ہن۔ مسلمانو، کھڑے آہدن، یا نبی، تجھے اداس نگاہیں سلام کہتی ہیں، دلِ شکستہ کی آہیں سلام کہتی ہیں، جو پا نہ سکی پائے ناز کے بوسے، وہ التجائیں، وہ آہیں سلام کہتی ہیں۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ، شان امام عالی مقام۔ مسلمانو، اے حضرت حسین کریم ہے، جینکوں مدنی کریم سینے تے لٹیندے ہن، حضور مونڈھیں تے ٻلھیندے ہن، زلفاں مہاراں بݨویندے ہن۔ تریہہ لڳے حضرت حسین کوں اپݨی زبان چسویندے ہن۔ اڄ کھڑا آہدے، یا رسول اللہ، اڄ مکلاوݨ آیاں، ہر کوئی مدینے دی تیاری کریندا پئے، پر اڄ تیݙا نواسہ پکا مکلیندا پئے۔ نانا، تیرے کرم کے خزینے کی خیر ہو، میں جا رہا ہوں، تیرے مدینے کی خیر ہو۔ مسلمانو، ساری رات روندیں لنگھائیے، وݙے ویلے کوں اماں دے مزار ݙے رخ فرمائیے۔ بی بی زینب آہدی، ویرا کیݙے پیا ویندیں؟ فرمائنے، میݙی بھیݨ، میں آہداں اماں کنوں مکلئی آواں، اونکوں کربلا ونڄݨ دا راز ݙسئی آواں۔ جݙاں اماں دی قبر تے ویندن، کھڑے آہدن، مٹھی اماں، میں تیݙا او حسین آیا کھڑاں، جینکوں قرآن پڑھ سمیندی ہاویں، قرآن پڑھ جڳویندی ہاویں، جیندے ݙکھیں کوں ݙیکھ اپݨے سکھ بھل ویندی ہاویں۔ اڄ مکلیندا پیاں، اتنی پارت ݙیندا پیاں، اتنی منت لوا ہے، میݙے حق وچ صبر دی دعا کرا ہے۔ مسلمانو، جݙاں ساری رات نانے کنوں مکلیندے نبھائیے، جݙاں فجر دی نماز پڑھائیے، مسلمانو، ول عجب ونڈ میݙے حضرت حسین ونڈائیے۔ کہیں کوں بیل چڑھائے نے، کہیں کوں ہکاڑا ٻلھائے نے۔ جݙاں ساری ونڈ میݙے کریم ونڈائیے، باقی گھر وچ دھی صغریٰ رہ ڳئی ہے، جیڑھی چوکھٹ تے کھڑ آہدی ہے، مٹھا بابا، میکوں کلہڑا چھوڑ تے ویندیں، کئیں دے سانگ؟ قطرہ محض ترس نہ آیو، لایو ہجر دی سانگ۔ چھوٹے وقت ایاݨے ویلے لنگھڑم تیݙا دانگ۔ مٹھا بابا، منت لئی ڄلو، میں نوکراݨی کوں وی نال رلئی ڄلو۔ آپ دے حضرت حسین کریم دے عاشقو، اڄ لوگ آہدن میاں بی بی صغریٰ کوں حضرت حسین ہیں واسطے کائنا گھدی ڳئے ہن جو پاک بی بی معصوم ہئی۔ کئی آہدن جو بی بی بیمار ہئی، لیکن حضرت سید نعیم الدین مراد آبادی رحمت اللہ علیہ آپ فرمیندن، میاں کجھ تاں خیال کرو، وے تہاں تاں معصوم دھی کوں کلہا کھڑا تے نہ ویسو، بیمار کوں کلہا سما تے نہ ویسو۔ میݙا حسین بیمار دھی کیویں سٹی ونڄے ہا؟ فرمائے ہیں واسطے نہ گھن تے ڳئے ہن جو پاک بی بی the شادی تھئی ہوئی ہئی، حضرت حسن دے پتر حسن مثنیٰ نال پرنئی ہوئی ہئی۔ حضرت حسن مثنیٰ حضرت حسین کریم سئیں دا بھتریجا، جنہیں کوں حضرت حسین تجارت دی غرض نال ملک شام وچ پٹھے۔ آپ فرمیندن، ہوں رات میں کجھ نتائج ݙٹھم، سویرے کوں ساری مݙی لیلام چا کیتی ہم۔ جیں ویلے پیسے چا کھڑاں، آکھیم جݙاں مدینے ویساں، چاچے حسین کنے جو حاضری ݙیساں، ول کیا تحفہ پیش کرینداں؟ مسلمانو، اے جیویں اللہ سئیں پیر فرید سئیں دے دربار تے گھن ونڄوے، حضرت داتا غریب نواز سئیں دے دربار تے گھن ونڄوے، تے جے اللہ کرم کروے تے نبی سئیں دے روضے تے گھن ونڄوے، بھلا کیویں تسبیحاں انج گھدی ودے ہوندو، ٹوپیاں انج گھدی ودے ہوندو۔ او کیوں میاں؟ آکھے اوسن جو سئیں حضور دے عاشق پنڈوں ہی کھویساں، تسبیح ہی تحفے ݙے چھوڑیساں۔ اے تحفے تحائف توڑ کݙوں پئے آندے؟ آپ فرمائے نے، یار ایویں خالی ہتھ نہ ونڄاں، کوئی تحفہ تاں گھدی ونڄاں۔ فرمائے نے، جݙاں بازار اچ ڳیاں، میں جبہ تے دستار چاچے حسین کیتے خرید کرینداں، کپڑے تے دوپٹہ بوا زینب کیتے خرید کرینداں، کھیݙݨے تے ٻلوتڑے علی اصغر کیتے خرید کرینداں۔ دل وچ کھڑے سوچینداں، جݙاں مدینے ویساں، جبہ چاچے کوں ݙیساں، کپڑے بوا کوں ݙیساں۔ خبر نہ ہس جݙاں مدینے ویساں، ہر حویلی تالے لڳے ہوئی ونڄ تکیساں۔ مسلمانو، جݙاں آمد حسن مثنیٰ دی مدینے وچ تھئی اے، ہر حویلی تالے لڳی نظر آئی اے۔ ݙیہدے عاشق دی دھار نکل ڳئی اے، روح میݙے پیر فرید دی ٻول پئی اے۔ فرمائے نے، کھڑا آہدے، نہ ماہی نہ رنگ منجھیں دی، جھوک اڄاڑ ݙسے ہیں ݙینہہ دی، ٻیلا تھیا ویران، تھی بے آس رلیوسے، ویندے یار نہ کھڑ مکلایا، او وطنوں کوئی پیغام نہ آیا، جندڑی دا ججمان ڳل دا ڳیڑ پیوسے، جئیں بن ہک پل مول نہ وسے، او باقی آئے کرݨے قصے، واہ تقدیر دا شان، جان کیا کیا تھی ڳیوسے۔ کر کر یاد فرید سڄݨ کوں، لا ڳل روواں ہک ہک وݨ کوں، جان جگر وچ کاݨ جانی جوڑ مریوسے۔ آ فرمائنے دھی تیݙا خاوند دور اے، بغیر اجازت خاوند دے نیوݨ نامنظور اے۔ جے اڄ بغیر اجازت دے میں تیکوں نال رلاوݨے، نہ۔